أتدرى بمن ياد وياك أولي بديون سودا غواكيا تندى به نساي فون تندى به موليوسوب نهض بجس ناو كارون مگر ناو غو سواسون يست كشيرمز كونشي أشانا بس كارس سوهابي هيد ناو ييتش سوهابيات هيد ناو ييتش تمن نهض ناو غو سواسون يست كونشي أشانا كشيرمز ناو موليوسوب تيجو مزاهي أندازا سندر تلا سه تلقي من ذهن سندر يوان ناو كاريها سا دمنس كيا تلا تلقارو تاسروب دار ديغوس يا بجس كارس روتنا ما بدي كجاي نكاش والله لازم شو سو بوزمان نمبر رسول الله صلى الله عليه وسلم يس وكيل شو وكيل تبص لنا إمس بچي كيا هز ناو دبلي من هز بانس باتا أمسال كتام بودي بودي منان سوي تكام سبلاي ما تيجي كشيني مس يا ناو كرا إسلامي ناو يتمس فرباك ناو أسر شو بجس كمان ناو كأسر شو بجس كمان قوي زمداري شو كمس مالس ماجي سكر ناو بجس سكر بجس أكيكا ستمي دو يا تاني علاو تهيكي كيري يكوس كيري يكاري مول موج كين بجس كير پاني مالس ماجي زمداري أكيكا كارو بلکہ فرموک یمس بچس حقیقت کرنے آش سوشاسان گیری ربس نش کاشر پوٹی ونو اگر کانش قرض چھ آسان لٹکئی حقیقت کرن یم چھ مالس ماجی بنیادی ذمہ داری یم مالس ماجی نباونی چھ تعلیم تربیت دمن ماؤں نے جن کو خون پلا کر جوا کیا مگر پت کیا چھ گژھان بچپن کے لوٹ دے ہی وہ بچے بدل گئے ان الحمد للہ نحمده ونستعينه ونستغفر ونؤمن به ونتوكل على ونعوذ بالله من شرور أنفسنا والسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبص منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
يقول الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون وعن عبد الله بن عمر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كلكم راء وكلكم مسؤول عن رعيته فالإمام راء وهو مسؤول عن رعيته والرجل راء في أهله وهو مسؤول عن رعيته والمرأة راعية في بيت زوجها وهي مسؤولة عن رعيتها فكلكم راء وكلكم مسؤول عن رعيته اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم آنس وحشتنا في قبورنا اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم اشف مرضانا ومرض المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين اللهم اغثنا اللهم اغثنا اللهم اغثنا اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا غير ضار آجل غير نافع اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين اے سراپا خطا تلائی تباز اے سراپا خطا تلائی تباز تراؤسری گناہ تلایت باز تراؤسری گناہ تلایت باز پاش آخوتیت منگس مافی
پاسی آخوتی منگو سوما فی نادلایان خدا تلایت باز نادلایان خدا تلایت باز تراو سری گنا تلایت باز وشرو دوخ سنیت خرافتن وشرو دوخ سنیت خرافتن رخت راه خدا تلایت باز رخت راه خدا تلایت باز اے سراپا خطا تلایت باز ون مغرم پنون بنون گزرون ون مغرم پنون بنون گزرون تم دنی ونت کیا تلایت باز تم دنی ونت کیا تلایت باز زندگانی چھ بس متاع غرور زندگانی چھ بس متاع غرور مگر کس موت چھ پتا تلایت باز کس موت چی پتا تلایت باز نام سپودان سیا شروز و شب نام سپودان سیا شروز و شب توب کر خالدہ تلایت باز توب کر خالدہ تلایت باز تراو سری گناہ تلایت باز اللہ تعالیٰ سن تعریف بے حد بے انتہا بعد از تعریف و سن بے شمار درود و سلام برذات اقدس و اطہر محمد الرسول اللہ علیہ افضل الصلاۃ و اتم التحیات گزشت جمعہ سندر ایسس بوزان موضوع تربیت اولاد اور حدیث مبارک شو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما چو روایت کرن فرما من فرمو رسول اکرمن صلی اللہ علیہ وسلم قل لکم رائن و قل لکم مسعول عن رائیتی تو ہی من شو پرت کا شخص ذمہ دار ہر شخص سی تمس پن ذمہ داری متعلق سوال کرن پوچھ تاچھ کرن پرسگر کرن در درباری ذات حضرت اللہ جل جلالہ و جل شانہ اگرچہ آت لفظس اندر سری آئی یمن اللہ تعالی پرسگر کرہا مگر مزید کر وضاحت الابریٹ کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایکسپلین کرتمو واضح
برموك فل امام رائن وهو مسؤول عن رعيته امام دبچو عدت مراد حکمران یہ ذمہ دار امسی پنی ذمہ داری متعلق سوال کرن والرجل رائن فی اہلی شخص پنی عیالک ذمہ دار یہ سانس موضوع سے تعلق تھا شخص پنی عیالک ذمہ دار امسی عیالس متعلق وهو مسؤول عن رعیتہ یہ چورن بوسن پانچن بوسن دہن بوسن زٹ خاندار امس یمن متعلق سوال کرن قیامت کی دو تکتا تربیت کرو پنن اولاد المتعلق والمرأة رائية في بيت زوجها فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموک یہ پرسگار کرن خاندار نے یہ سوال کرن پنس خاندار سندس گرس متعلق سنی بوتھا پنس خاون سند گر ذمہ داری آسن طریقس پہ تہس مال جائیداد کرتا روس گنہ وہو مسعول عن رعیتہا امس ات متعلق پرسن فرما فکلکم رائن وکلکم مسؤول عن رعیتہ پرت کا شخص ذمہ دار ذمہ داری متعلق پرسن یہ جواب دے در دربار ذات حضرت اللہ جل جلالہ و جل شانہ و ات حدیث مبارکس اندر چھو ہر شخص سوال کرن مگر ات اندر چھو گھر واجن تی سوال کرن بچن متعلق خاندار سی سوال کرن اس تہد نگران محافظ ہر ایک سی متعلق سوال کرن چکوسا اسلامی تعلیم و تربیت اہتمام کرت پنن بچن متعلق یا سوال در دربار ذات حضرت اللہ جل جلالہ و جل شانہ ات حدیث مبارک اندر چھ پرت کانس ذمہ دار تنبیہ یوان کرن یاد یوان پاون پنی ذمہ داری دیانت داری امانت داری نباوا امی کن نہ امس پانس ماتحت ام کرا یمن سیتن سا ذمہ داری نباوا امی یس امس ذمہ داری ترامت اس خدا ان تو خدا سند رسول صلی اللہ علیہ وسلم اور لے وچان چھ اس قرآن مقدس بچ سند تربیت آغاز کتت چھ شروع گسان یہ تو یوت چھن بچ سنس تربیت تمس ولم اس مولس ماجد حقوق باقی چیز تم چھ پن جائے صحیح مگر یل اس قرآن مقدس مطالعہ کرو قرآن مقدس اس ڈائریکشن دیوان بچس کتت گس تربیت شروع کھولو سورہ لقمان یم پنس بچس گڈنچ نصیحت کر قرآن مقدس بیان فرمامان کیا جہ سورہ لقمان کے نمن آئی کریم اندر چھ تربیت اولاد خاطر زرین اصول ایمان نظری دہ نصیحت قرآن مجید کران بیان رب کران بیان سنس رسول اکرم صلی اللہ علیہ وسلم وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ الی لقمان علیہ السلام نصیحت کر پنس گوبرس پنس اولادس
کیا بولنس یا بنی لا تشرک بالله میں نٹاٹی گبرا بچے سے آلو کریو یہ جو سٹاٹنے ارسان کران بدرت کری تو جو سن آلو کران تیل بوجھو سو تو حس کاتھی یہ گڑے زبان اس گند کرو پت کرو بچے سے آلو سموجا کاتھ سموجی نکاتھ درست اے میں نٹاٹی فرزند میں گوڑنیش نصیت چھے لا تشرک باللہ رب اسنا ٹھر ہے جنی شریک چوب چوب ایمان گھڑے کرنے ایمسوی شپت توحید آسان کوٹ کوٹ کر بیرد جب اسنا مول اسما جے مول اسما جے مس تربیت کر مزاج گھڑ توحید زان انٹرڈکشن ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ کیا جی با کیا شو سے اسے وانا خدا اس ٹھر ہے جنی شریک ان الشرک لظلم عظیم کیا جی ساری خود بڑ ظلم چھی کائنات اس اندر اگر کان شریک ٹھرائی با ذات پاک حضرت اللہ جل جلالہ و جل شانہ گو ساری خود بڑ کر لقمان علیہ السلام پنس نچس وصیت شرک نش منع کیا جا ام کو بور ظلم چھوئی کائنات اس اندر کہی توائی چھو تربیت اولاد اس اندر ساری خود زاد عقیدش درستگی کرن اہمیچ اہمیت یعنی اہمیچ اہمیت کو سچ پنیس بچتاس توحید مفہوم سمجھاو پنیس بچتاس شرک نشان منع کرن یم شرکچ تمام شکل چھ تمو نشن کھوچناون پنن بچے ہم نش کر پرہیز ہم نش روز پات امس بچس چھ گڑے ونن گوبریا یم تمام کائنات خالق مالک رزق دلوول نفع و نقصان واتنا من بول حاجت روا مشکل کشا فریاد رس دنوال ننوال یمیس آلو کرو یمیس دعا مانگو یمیس سیدن پنی امید وابست کرو یمیس سیدن جلس اندر خوف تھو یرا کوش فوت شدہ نفرسود کھو پنیس دلس اندر تھا وقت یرا کوش پر بروس کرک قطن تے شریف بازات پاک حضرت اللہ جل شانہ ایم پچھو سورہ لقمان چی بیز آیت جمتا ہے بوز و پتمن جمحن اندر مل سماج متعلق کیا سلوکی کرنے تبوزو تہی مگر ایم پت کر حضب آخ نصیت فرموک یا بنی انہا انتکو مسکال حبت من خردل اے میں نٹاٹ گبرا رائی ہی جس دانس برابر تی اگر کنی جائی پہادس اندر کا چیز یا فتکن فی السخرہ او فی السماوات او فی الارض یا آسمان اندر آئیچ زمین اندر آئیچ یا جبیہ اللہ بیہ اللہ سوچھ اللہ تعالیٰ سندس علم صدر موجود سوہکر توری روجت ان اللہ لطیف خبیر چٹا باریک بین خبردار چو حضرت اللہ جل شانہ اتمجو حضرت لقمان علیہ السلام پنیس نیچس خبردار کرن اگر لکت کھوت لکت نیکی کی آئیسی یا لکت کھوت لکت بروئی کی آئیسی تی چیزانان حضرت اللہ جل شانہ لہذا چو اولاد اس ہمیشی نیک کامن کن ترغیب دن برو کامن نشل کھوچنا ان امیت انجام کیا چو
امسدس دلس اندر نیا کامل ہند محبت ابراون بر کامل ہند نفرت پود کرے باک نسیت کرنس دمس یا بنی یا اقیم الصلاة اے میانی تاچ گبرا نماز کرج کوئی نماز کرج کوئی وامر بالمعروف ونهى عن المنكر بے کرز نیک کامل ہد حکم بر کامل نشل کرج منع واصبر على ما اصابك ان ذلك من عزم الامور بے اگر اللہ تعالی دین نجات کن ساتھ تکلیفی مصیبتی تحفر کرج صبر اسی بڑ تاکیدی حکم رب سند ات آیت سندر تے آئی واریا نصیحت کرن ساری خود بروٹ نماز ہود حکم یعنی نماز ہمیشہ پابندی سان ادا کریں اولاد اس نماز پرن حکم کرن مولس ماجی بچو لازم عملی طور پنن بچن ہاون پاکی کیا گئی وضو کیا گئی نماز کیا گئی امیک مکمل طریقہ ہاون مگر پان تیچس پابندی نہ دبس گوبر نیرت مسجد پاناس ٹی وی وچان پاناس فیس بک چلاون بچس گشتی دل ایم سی اثر پان چمس پابندی سان گڑ عمل کرن اچس بچس نماز ہود حکم کرن ورنہ پانا اس بین موج دے بہن اس اولاد نماز ہی پران تے اس کے اثر گئے چن پانا اس کی نماز پڑھن وہ توجہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ روایت کرن فرمامن متفق علیہ حدیث مبارک ابو دا احمد مستد احمد ابو داؤد سندر صحیح الجامعہ سندر علامہ البانی صاحب صحیح قرار دیوان حدیث نمبر 5768 فرمان فرمو صادق المصدوق پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو اکمرو اولادکم بالصلاح یہ چونان کاشر حتاز نمازی اچھا دل گا شاسن صاف دل گا شاسن صاف آو شیطان اپوئی فرمو کیمس نماز تمیش دین کائن یم نماز ترو فقط حدم الدین تم لوہر دین تھم خبر کہتا عمرہ کرتے خبر کہتا حج کرتے خبر کہتا زکات دیت خبر کہتا صدقہ خیرات کرتے اگر نہ نماز آسی کہیں چھی فرموک پنن اولادن پنن بچن یل سات وہر تیم واتن تمن کریو نماز پڑھنک حکم وهم ابناء سبع السنين واضربوهم عليها وهم ابناء عشر السنين وهم ابناء عشر السنين يل تم دهبو رباتن اگر نتمو نماز پر نور کر استعمال نور تل ادمش نور اللہ تعالی دین نجات نرزن چن پھڑاو نکی ادمش نور چ استعمال کرن رب داب خاطر اگر نہ بچے ٹیوشن گسی شام چھس مول موج پند کڑان رزق چھس سود دمان کھان کیا مالس ماج پر چھنا یہ ذمہ داری سونی یہ کہ بچہ سونی ٹیوشن گوکھا پھرن کام یشتا یاد کرتا تا چھنا تم یہ ذمہ داری گبر نماز پر تھی سے بڑا دیوانی تی تس کالت رزق بڑا دیوانی بادشاہ تی تس کالت کے جس کالت سے نماز پرک یہ اس کی ذمہ داری ہے مالیو ماجو یلی اولاد نماز بننا یلی کری پگا یہ دعا نماز پڑھ اگر نہیں یہ نماز اوس تیری کری نہیں پگا دعا تیری کٹ کر دعا تیلے اصلی گشتے مسکی پوچھم تو شیم نصیحت حکم دیوان نیک کام کرنک برائی نس پت رکھنک مصیبت نس صبرک مظاہر کرن لہذا مسلمان چ گڑے بچن یہ اوپ چوپ کرن امش تربیت کرے
بچن یہ چیز ذہن نشین کرن یم توی ہم عمر بچہ آسن تمن سیت گفتگو کر کرن ویزن تمن دیزن نیخ کامل کن دعوت برائی نشتر جوخ پات اگر تمن پر مصیبت ہی تمن من جو ہے برداشت صبر تحملک مظاہر کر جو لقمان علیہ السلام پنس نیچی سے وصیت کران ام پتس باق وصیت کران اے میانی فرزند ولا تسعر خدق للناس ولا تمشی فی الارض مرحا اے میانی گبرا یہ نا لکاس ایک حکیر سمجھان کاش آسن پرین پہمت پلو چاسنے نئی پلو لگی چاسکی حکیر سمجھان چاسک دمان میں برابر چھنکا یہ رہی تصور کرک زا بے ازن زمین سپٹ دبرائی کریت پکان تب اچھا یہ کاشیر پوٹ مولا ایک چھتے بان زہر ہے بچو پکان کی نا بیچو پکان کا نینا یہ گئی تکبرش علامت یہ گئی تکبرش نشانی از کس اصطلاح سندر مولا اسی قرآن مجید رب فرماوان ان اللہ لا يحب کل مختال فخور زمین اس پیٹ ازن اکڑ کر پکان دبرائی ازن زمین اس کرن کیا جی اللہ تعالیٰ چھوین پسند تکبر کرن ویل نانا صدب بک بتاو اجائی مینگی کراکولی میں برابر چنو کہیں نانا اسے غلط خیالی سے اچھل روزن والی چیز رسول اکرم صلی اللہ علیہ وسلم کو بیان محشر کس میدان اس اندر آئیسی جماعتا رین ہندن شکلن تم آسان انسانی کلاسی انسانی مگر جسم آسی رین ہند یہ من آسان لوک لط مجھ پکناوار پاؤ تلے آسان من روندان یہ کسا جماعت ہے یہ من کیا دلیلہ یہ ماسا گئی دنی ہی متکبر انسان یہ گئی دنی ہی تکبر کرن والی نفر مگر پنس نچش منن اے گبریا وقصد فی مشیق پنن رفتار ایزی میان رویسان پاکار آزونو اگر سون بچ سون بوئی سون نوجمان بائی کی پیٹھا ایسی اگر نو مولوی صاحب ہیس کہہ دی لڑکان میں نیس پانس سی توڑی امی چھل بوزد ایمان بچاری چھو اسمان سی تی آسان کت کران امی چھل پتا زہریا بچس بائی کی پر پکان بے چھنے علماء کرام چونن اگر یہ اتھالت اس اندر مود یہ مود خودکشی کران کران قرآن مجید چوانان اے گھر چلاون والیس بائک چلاون والیس کشت سوار چلاون والیس میان روی کر اختیار چی قرآن مجیدن سار تداشت ویلی گروڑ سمجھے ٹرافیک ویل ہاونے چا آد رول ہے یتکن پاک چی قرآن مجیدن گروڑی ورمتس سپیٹ حضر زیادے میان روی کر جی اختیار جو تو یوتن وَقْزُزُ مِنْ سَوْتِكْ ان پریز بکس پر خزان پا دیمان کرکر چو قرآن مجید وہ اتنو گاری کونہ قرآن مجید منن ہے پر ان آواز ہوئی جو پست تھا وان کرکر ازن دیمان اِنَّ عَنْكَرَ الْأَصْوَاتِ لَسَوْتُ الْحَمِيرِ رو فرمامن یو زیاد کرکاسی دیمان بلند آواز آئی دیمان سوچ کھرسز نشوئی قرآن حمیر چمنار عربی اسندر کھرس سوت الحمیر گئی کھرسز آواز یو ارگسیت مدرہ جو سورہ لکمان آیت نمبر اردات کنو اگر کن شاکاش مولی سو مش پانن ترجم کران جم چور نسیت چبی کران پنیس نیچیس لکمان علیہ السلام اتھندر دھاؤ بچن ہند اخلاق
لوكن سيتن مول ملاب گفتگو پنس بچس تي تعليم زت سيت كفكن کر كات نا او سات الٹا گومت آسمان ون جتس كفكن وهنامك نكر دستار كفكن والي هس يشا تربيت كاش اسوس پنن بچن هاون يلي اور بزرگ سمچي امسجي يوري كران السلام عليكم ورحمة الله يلي كردار سون بچه هاي يلي مول امس جس تربیت كيري يلي بزرگ كوتا دعا دي امس بچس لہذا شو بچن هندس تربیت اسند يمن تمام قتم از اهمیت يم اسي اشتے بیشتے چلتے فرتے يا گفتگو کی آداب ساری چیز ہیچنا اسلام ہے اور نکر پتی میں لیتے عرض بچن ہندی بھگاڑو آخ سبب سو یہ تھی مخلوق الحولیت غربت یہ چو آخ سبب آخ بھگاڑو گسا کیا لیے یلن بچہ ضروریات زندگی مہیا آسن جائی ضروریات مگر یلی مول یا موج پنس پانس کھکھاس کران پچھو آسا نمن توقع اے بچ بن میں نافرما یا جی فرما بردار یہ کر میں فرما برداری مگر سوسی تیلی ممکن یلی مول ما جائے چھ پانن حق ادا گرشن ذمہ داری مانسی شستانم ترامس یلی بچ زیی فرماوک بچس کلج روت ناو بچ مگر پوین پانس پانی ناو لکھا ذمہ داری مانس مائش مگر نگس معاف کرون یہ چھ آز سانن بچن تم ناو یم انگریز اس ہونن کران نگس معاف کرون بچن گوس ناو آسن سویت مانا سہی آچا یک نظمت آشا رومس کن عبداللہ خدا سند بند عبد الرحمن رحمان سند بند اگر آز کرو کنش عبد الرحمن ناو سوئن موج مائنے تب اے مولی صاحب یہاں گو بیکورڈ ناوا یہ کس ناوا چھو کس آز بنا شو دکیا نوشی ناوا نعوذ باللہ من غضب اللہ اتو در پہ میں یاد ہوئے کس علم دین سود آخ واقعات تم دب ہے نیسائی فون تم دب ہے مولی صاحب میں حض بچس ناو کروں مگر ناو گو سو آسن جست کشیر مز کونسی ایسا ناو تو بسے کارسا صحابہ دید ناو یید چھے صحابیات تحیز ناو یید چھے تم ناز ناو گو سو آسن جست کونسی ایسا کشیر مز ناو مولی صاحب تی چھو مزاہی انداز سندر تو لسے تل چھو میں ذہن سندر ایمان ناو کاری ایسا تم نس کیا تو لسے تل کرو تصرف دار دیگو ایس يا بچس کر سر رتنا میں پڑے کی جائی نکاح واللہ العظیم چھو سو پوز منان نمبر رسول صلی اللہ علیہ وسلم یس وکیل چھو وکیل تو سن میں اس بچی کیا حز نام تو بڑے میں حز پانس پتا ام سر کہتا ہم گوڑی گوڑی منان سوئی تو کم سا پڑا ہی بچی کشیر مز یا ناو کرا اسلامی ناو یہ تمیس فرماک ناو اثر چھو بچس پیمان ناو کا اثر چھو بچس پیمان گوئی ذمہ داری چھ کمس مالس ماج سو کر ناو بچس سو کر بچس عقیقہ ستمی دو یا تمی علاو تہ کی کر یہ کس کر یہ کر مول موج کن بچ کر پانے چھ مالس ماج ذمہ داری عقیقہ کرو بلکہ فرموک یمس بچس عقیقہ کر رہا آشی سو چھ آسان گرمی رو بسنیش کانشیر پوٹی ونو اگر کانش کارز چھ آسان لٹکویت عقیقہ کرو جب چھو مالس ماجی بنیادی ذمہ داری یہ مالس ماجی نباب نیچے تعلیم و تربیت دبان ماں نے جن کو خون پلا کر جوا کیا مگر پات کیا سگا سان بچپن کے لوٹ دے ہی وہ بچے بدل گئے یہ تربیت ہی اس
سكر أولادن خارن خدا هذا مولى سب يجاز أولاد جمز نافرمان هذا سكر بار پانس پانس كل نظر تشتا سا زمداري نبامس يا زمداري ستراي خرائد خرائد سند رسولا صلى الله عليه وسلم مگر يل يه سورة حال سكسن شا اخ تقلیب ده سورة حال يعني يمس مولس ماج فرط تبقل جنا آسان مگر يا سي خال کا يمي سوتي واقعي اغاش يلي مول ماج بور زمداري حسن نبامت بور زمداري حسن نبامت يجب نقول امروار تعرض واشون سوانيز بچاس تايمي يجب دارزگا تبان قاتل ويشو سوكول پر تيوان اور چون بياغ آسان پتر تراب يور چو تيوشن دوارا وقبر گلسي دارزگا وما چو سانن سوكولن مستو نظام أنا أقول لك أن هذا القرآن مجيد فرنامي أنا أقول لك أن هذا القرآن مجيد فرنامي أنا أقول لك أن هذا القرآن مجيد فرنامي أنا أقول لك أن تبو چورت بڑے ہوت تاکیم لا الہ الا اللہ سدا مگر مسون اسلاف ہوس والدینن خاطر چھ ضروری پنن اولادن کرن تم ذہن نشین اے گبرا مال داری تو مفلسی عطا کرن بول چھ ذات ذل جلال حضرت گبرا ایسا پج تقدیر اس پہ روز روزن تاریخ سندر ستیم افراد تس میلن یمو شان شاہی ترام فقیر کرگ برداش یمن اندر چو تاریخ سندر آخ شخصیت گزریم حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ یمس تاریخ سندر ورار چو عمر ثانی دیم فاروق عظم رضی اللہ تعالی عنہ مگر ان بچہ پانے پود گسا یسو گور بائی ہز کور اس تمس کرے اور نکاح پنس نچ سوت فاروق عظمن رضی اللہ عنہ حضرت عاصم سوت حضرت عاصم سوس بچی زائی تم سی زاو عمر بن عبد العزیز رحمتہ اللہ ہن دمک چن ان پود گسا خلیف بانن پت گڑوسی خلیف بند برو اوش اشرت زندگی بسر کران مگر یلی خلیف بنیو سیلی اشراحت رائن مختصر تنخاص پتوس پانن زندگی بسر کران مگر اکیدو آس عید عید ایجیس موکس پتوشن پانن بچ آخ امیسو جن چنمیت پالو لائگی چشمانی مبارکنا و اوش عمر بن عبدالعزیز رحمت اللہ الہس تربیت وشو تربیت سوان بچوانان ہے تاکت سے ہپئی تیپئی کارون رشوت پیتے نے رٹون حرام پیتے نے آنون مگر میں چھوئی پورو ڈیمانڈ کاری تربیت ہی مچ عمر بن عبدالعزیز رحمت اللہ الہس آو چشمانی مبارک و اوش مگر اولاد الاس تربیت اولاد لجوان نپنس مولس ما يبكي كا يا امير المؤمنين اے امير المؤمنين چشمانی مبارکو کیا جات اوش وطان چو اولاد بنان پنس مولس عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ لوگ پنس نجس من یا بنی اخشا ایم کسن قلبکا ازارا کسبیان بحاج صوب الخلق رسے میں آنی گبرا یہاں امی موجوب آز اوش چوش میں چھنمیت پلو لوجت میں دب یل سے باقی بچن نئی پلو وشک لوجت چمہ پھٹی دل مگر تربیت وشو کیا ہوس بچن دو جواب یا امیر المومنین انما ینکسرو
قلب من أعداه أعدهم الله رضا أو أك أم وأبا درسي معني أبا جانا دلها فت تمس يمس الله تعالى سبر بروس آسي يمس يس الله تعالى سنجر رضا نشن محروم آسي دل فت تمس مگر اس پنس مولس موجود نافرمان آسي اور فرمولس مچ امید وَإِنِّي لَأَرْجُو أَنْ يَكُونَ اللَّهَ تَعَالَى رَازِيًا أَنِّي بِرِزَاق دبس مچ امید اللہ تعالیٰ اسنش ناش رب خوش یہ کیا جی مچ پنن مول موجرز یلی جواب بوز عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ پنن نچورتن سینہ سیتن نالمج گوا دی ہم نے جو اسلاف میراث سے پائی تھی سرائیا سے زمین پر آسمان ہم کو دے مارا مسلمان اسلاف ہوس اس رٹن تہز تربیت کاش اگر اس پنن اسلاف نے سیرت مطالعہ شاہ پتوچو اس پت کر ہاس تک مہدس تک تربیت شروع پنن اولادن اور چ ناممکن امپاسیبل تھڈ امپاسیبل سون بچ کے نیرن پت نافرمان نا رسول اکرم صلی اللہ علیہ وسلم یا بچن ہز تربیت کس کنی اس انجام دیوان اگر اللہ تعالیٰ سن یسنو سن شاء اللہ الرحمن ات پر ترا و آئین دو جمعہ روشنی رب العالمین دین پوز پرن توفیق پرت بوج دین مت تہی رت عمل کرن توفیق پردگار آسانین گنہن کر مغفرت پردگار آسانین اوبن کر ساتر پردگار بڑ پائی چھی منگان خشک سالی نیج دی نجات پردگار رحمت باران کراتا رب رحمت باران کراتا رب رحمت باران کراتا پروردگار نفع بخش باران کراتا پروردگار دزم زمین شہلاو پروردگار ام سب گئی واریا بیمار دیری ہن شکار رب تمن بیمارن کر شفا حاضر بیمارن کر شفا کرن ہندن بیمارن کر شفا ہسپتال کن بیمارن کر شفا یم قید بندست اندر بیمار پروردگار تمن کر شفا مستورات بیمارن کر شفا بزرگ بیمارن کر شفا بچ بیمارن کر شفا پروردگار اسان کر پنی ڈیر سیر پروردگار توجر پیشن کر برکت مزور پیشن کر برکت ملازم پیشن کر برکت قاسم پیشن کر برکت پروردگار عالم دنیا کے مسلمانن کر پن نیری رب العالمین یت یت مسلمان مغلوب پروردگار پنن مدد کر کتا پنن کامیابی کر کتا رب اسلام از عزت مسلمانن دی عزت واخر دعوانا ان الحمد لله رب العالمين.